ሁላትና ሰባት ካብሰብ ስለስተፈጠና ናይሰብ ነገር ባክብለና ግድነት እዩ ዛንታ ርቅሰብ ንገለሽን ኺወትና ዝፍትሽን ዘዘኻኽርን ስለዝኾነ ነቲ ዝዝንተወልና ኮነ ንዕዝቦ ብፅሞና ክንከታተሎ ንግደድ ሂወት ሒዝና ናይ በዕልና እውን ሂወትና መርሕና ሂወት ናይ ዝተፈላለዩ ሰባት ክዝንተወልና ንደሊ ክንሰምዖን ኣህንጥም ኣብ ቃንዞኦም ክንቅንዞ ኣብ ሓጎሶም ክንሕጎስ ባህ ይብለና ተንካብ ፍፃሚ ዝኾኑ ድማ ናይ ግድን ሰብኣዊ መልሲ ግብሪ ክነርኢ ንፍትን በብእዋኑ ኣብ ዝፍኖ መደባትና ግብረ መልሲ ሰባት ይሕዘናዩ ዘዒግበቶም ዝገልፁ ብዝቐረብናዮም መደባት ተዛኒና ዝብሉን ካልእን እዚ ርእቶታት ናይ ተዓዘብቲ ክኸውን ከሎ ገለ ድማ ኣብ መደብና ብዝተዓዘብዎ ተንካፍ ፍፃመ ዓቕሞም ዘፍቀረሎም ሓገዝ ከበርክቱ ይረኣዩ ሰብኣውነት መዓልታዊ ንወዲ ሰብ ዝብድህ ባህሪ ስለ ዝኾነ እዚ ባህሪ እዚ ነቶም ደገፍ ዘድልዮም ከም ዝሕገዙ ነቶም ዝሓዘኑ ከም ዝፀናንዑ ነቶም ኣብ መንገዲ ዓወት ዘለዉ ድማ ከም ዝተባብዑ ይገብር እዚ ባህሪ እዚ እምበኣር ናይ ሎም ሰሙን ኩራዕ መደብና ኮይኑ ዘሎም ክቡራት ዓዘብቲ ዕለት 4 ወርሒ 11/2017 ኣባላትና ናብ ላዓይተን ዝበሃል ከባቢ ብምኻድ ዝሰነድዎ ዛንታ ኣብ መደብና ተኸታቲልኩም ነርኩም ብድሕሪኡ ሰዓብ ዛንታ እኳ እንተሎ ንምዘኻኸሪ ግን ገለ ክፋል እቲ መደብ ክንቐርበልኩም ላዓይተን ብብዝሒ ብሄረ ሳሆን ትግርኛን ዝቕመጡላ ዓባይ ዓድያ ህዝባ ተጠቃሚ ከም ኤሌክትሪክሲቲ ማይ ትምህርትን ካልእን ዝኣመሰሉ ዓበይቲ ማሕበራዊ ኣገልግሎታት ምዃኑ ይፍለጥ ላዓይተን ምስ ረገፅና ግን ዘበገሰና ዕላማ ክንርእዮ ተሃውኽና መብፃሕ ናብ ስድራ ቤት ኣቶ ማሕሙድ ሓጅ ዑመር ፅቡቕ ኣቀባብላ ድማ ተገይሩልና ቅድሚ ናብታ ስድራ ቤት ምብፃሕና ነዚ ኩሉ ሓበሬታ ክንረክብ ዝተሓባበረትና መምህር ኣልማዝ ኢና ረኺብናያ መምህር ኣልማዝ ኣባል ማሕበር ተራርኣያት ኣስመራ ኮይና ኣብ ነፋሲት እያ ተቕመጥ መምህር ኣልማዝ ወትሩ ኣብ ምርዳእ ፅጉማትን ዝኽተማትን ህፃናት እያ ትነፅፍ ኣብ ከተማ ነፋሲትን ምምሕዳር ከባቢ ላዓይተንን ምስ ከምኣ ዝኣመሰላ ኣሕዋታ ብምትሕብባር ኣብ ምሓጋዝ ውፅዓት ህፃናት እትነፅፍ ግድስቲ ኤርትራዊት እያ ከም ቆፀራና መምህር ኣልማዝ መሪሓትና ናብ ስድራ ቤት ኣቶ ማሕሙድ ሓጅ ዑመር ኣምራሕና ኣብቲ ገዛ ምስ በፅሕና ሓንቲ ሓራስ ኣዲ ምስ ሰለስተ ዕሸላት ኣብዓራት ንብሶም ዝኽእል ህፃናት ምስ ሓንቲ ኸል ኣዲ ድማ ኣብ ማእከል ቤት ፀኒሖምና ኣግነትናቶም ኣታ ጎኒ ናይታ ሓንቲ ገዛ ነይራ ድሓር ኣነ እንታይ መሲል እንታ ገዛ ጥዒትናቶም መሲልኒ ኣብዚኣ ንእቶ ኢለ ኣነ እዚ ንኣቲ ነዚኣ ገዛና ኢሎኒ ድሓር ሰንቢደ ኣቴብቲ ገዛ ምስኣተኹ ብላዕለይ ኣተኸዲና እምበር ትታሕቲ ብምሉእ ጥርሑ ነይሩ እቶም ቆልዑት ከዓ ብዘይ ክዳን ኣብ ደቂ ሰም ፀኒሖምኒ ድሓር ሰንቢደ ማስ ክድሕን እዮም ሞይ ከዓ ክቕፅል እዮም ኢለው ናይ ሓሰብኩንቲ ኩነታቶም ምስረኣኹ ግን እግዚኣብሄር ዕድል ገይርና ኣምላኽ መስገን ክሳብ ሕጂ እቶም ቆልዑ ድሓን ኣለው ክዳኖም ከዲንዮም ድሓን ንሪኦም ኣለና ክሳብ ወይዘሮ ፋጥማ መሓመድ ሳልሕ ትበሃል በዓልቲ ሓዳርን ኣደ 7 ውላድን እያ ወይዘሮ ፋጥማ ካብ ንኡስ ዘባ ፈሮላሕዜን ናብ ንኡስ ዘባ ዓዲ ረሶ ላዓይተን ምስ ሙሉኣት ስድራ ቤታ እናተመላለሰት እያ ትነብር ወይዘሮ ፋጥማ ክሳብ እዚ ዓመት እዚ 4 ውላድ እዮም ነይሮማ ብድሕሪ ዞም 4 ውላድ ካብ ዘጋጠመ ጥንስ ግን ብሓንሳብ 3 ማናቱ ተገላጊላ ወዲ ሰብ ንኽነብር መሰረታዊ ነገራት ክረክብ ኣለዎ እቶም መሰረታውያን እንብሎም መፅለሊ ገዛ መዐንገሊ መግብን ካብ ቁርን ካልኦት ተጓዳእቲ ነገራት ዝከላኸል ክዳንን የድልዮ ብድሕሪ እዚ ከከም ዓቕምን ክእለትን ክነብር ይኽእል ስድራ ቤት ኣቶ ማሕሙድ ከምቲ ኣቐዲሙ ዝተገልፀ ብሰበክ ሳግማዊ ኣገባብያ ህይወታት ትመርሕ እዚ ኣገባብ ናብራ ናይ ገዛ ርእሱ ብድሆን ከለዎ እዛ ስድራ ቤት ተወሰኽቲ 3 ማለት ምስተዓደለት ከዓ ክብደት እቲ ናብራ ዘይፅወር ኮይንዎ ምርከብ እዚ ኩነት ንኣቦ እዛ ስድራ ኣቶ ማሕሙድ ዓቕሊ ዘፅብብ እዩ ነይሩ ክገብሮ ዝኽእል ነገር ግን ኣይነበረን ናብ መምሕዳር ከይዱ ኩነታቱ ምስ ሓበረ ግዜያዊ ረድኤት ተገብረሉ
إن قدر سين لهابو تهلد فيتون العتانا نكتم راوي لنا دو هنا نحجز جينا كل الدلو لنا دو عندهم بكنوا مهني سر حد جمنو تهنا من الحي المهم ما لنا مريدين حزبنا أم متحقق قاز تسرته حبتم بهالزلو حبرة سبيو أما علتوي هوتونا نحل حدو إن ترجع فزنا برمهان رما زخور رعيو نبرتي كباب العيتن اتنسدرا بيت عطو محمود زقات المخونات مستمعو إيدي إتكامي لوم إتهم زتولو مناتو دكي عطو محمود رايزي كونو دك حزبيهم بمبال زكا ألوم زبال حقي زوم انتخونا إتاسدرا بيت نحات الأوان عرفتنبر ملو إرفتا سير خبتن إذا كنت كتات الوطس نحكم زانتا دحرم في النو زي سعبان تنيرو أوش إنوطس أنزر كفزبي عقم زفكر اللو نزاس درابيت محقازي نيرو وكيل أقل قلو زينا أبتزوبا أتو إبراهيم نزي زانتا كتات الو دحرم قناي رئيطو مسغانان تقماتو تكبابي سنيدو لإخولنام زوم كل عزيوم أبزي تشاف ناي لعايتن أبتي تشاف أبتي أبزي أغزازي أن الرئاز لنا أبزيام توليدهم، كأبزيام ناف هوسبيتال كيدهم، ناف هوسبيتال كتوليدهم مسمسو، أزي أبزيام جزوم زي أديهم. دهر إسراء معلتي أبلي خون، الماز داويت استوعب على تحبتنا، نا كم زي ترخي بالله سلست زتو زولدت سبيتي الله، مسبلوا، أبزيام جزازي أخيدا، كأبزيام جزازي أوصيا، أبز ختمة جزات خارية أتيعتهم. نتيم كل عقا نقلتو. أبتين كلتا معال تقدامت لعلين تحت بمبال نتياد دي زد ليا صبع نتيوم قلعوت معبايوم زلو قلبوم نقاطاتهم كا اتين اوهم زخوين صبع عديوم كا كتحقس كم زلوها خلو بمكتتال زي كابزيا قزازيا اوسينا اوسيا الماز ناب ناب كتم ناب زي قمقم سرقيا امسيا كتتل كم زقبار اللهم تقيرو زي اتيوم قول عخاء بصبو ورحي خلطة ورحي لهم قصرو جميرا مالتي زيوم نريوم زلنا اربعة قولعو دقون محمد حاونايم كد مزيوم زنبروه أربعة قلعت زيوم علوه عبر اس زيوم يو زيوم ثلاثة قلع زيوم كا مسيوم سلازي عب زنوس حاونا محمد كابت زنبرو بوتا مستي رحكي زي هياب نعمل خز مسمسي كما يتسعنو خمز مصاي زر ينا زلو عبتي تسعنو تقن زي أحوات هيتسأنون لقاسات هيتسأنون كوزائي كوشت هاجر عند زينا خانتي نجر بقلتي فهم سلزك الحوا كله زخيل زبلة زي سمع زبلة الجامو خهب جميرو نقوم نقلبهم زخون هيتسأنن نقلبهم زخون ترخيبو زيهم كل عزيهم أبزي درجة زي بس يحم مالتي عينهم نوحو كريو جميرهم كسحكو جميرهم لبنا خات حاقيسو زي كل عتنا دك أنا عبيو من نايلنا تحاقيسنا فاتنا حاوتنا خا بخمزي دك أحيزا نرقيا لنا مالتي سلزي زي قلي شدش تورحي زيادة مسقورو مالتي أبزي أبزو وارحزي حادة سلستة قزي يزخون ننفاسيت هوسبيتال تمالالي سوميوم حاد قول عن تحممون مخلهم يخاحيس كام تخيد بخمز من قد خا تخيدنا ازي ابزي كربا معالتات ابزي انت قدمة مالي زي سألكم سئليا ازي ازي كوفي لهم ام منصاف كوفي لهم بشكوتو مسحاب كامون بشكوتو وسيدهم كبالعو زي خلو زي سحقو زي حقافو مسكوني سلازي ابزي كم تعاوتنا زي ابهير مسانا خوينو أبز بتصح كم بتصحنا دحر حجون سنة خمسة لا تسفع زر خبنا له جزيو سلزي زي تسئل نعيت يوم دكنا
كبابي خان قروبي تنويز جمر نقدمه كبابي خزلو نقرات عزب دحر دماتم عدوم إذا سدرا بيد ما كم زق قلة زنحة مجمر تا كابتون مزنا قرد سمعون كاب قروبي تنوي حقس كمت أجميرون إذا ما رب دحر مكل حقن ممحر هرن كل تقمات عيز كبابن انتاك قبر كم زلو تما هيتوم يحيي الزبالو أمارات زرما وسيدوم ممحدار هيبو منا قزاخ وخونم كنده قزيب قزاخ رايك أمتو نقزاخ نسر حلو ميلنا مريت وسيدنا أبت مريت كا أربعة بياجو أمني الراقفنا مسرت تخاعتو حجي أب سمينتو قلي تقوينا قلو قرب حيزنا لنا مجمرز وخوننا حيزنا لنا دحراي قلي قنزب ترخبناها كنملو أينا حجي كلو نقرات فقيسلنا له حقاس نعونك خمتا دبولوا زيات اندا زيان تولدو مزيون قلعود أبزيات اندا قولو دخلو خي كمي نيرو تم شعوز نبورو يفلطو يوم سستر علماز نيرا نعاء نمبتاح بزوح ستقايو خبزي كباب محدار كينا نسقنكو كحل فايد الليني السامس مزحوتو الساز قبرتوون سمزو الساز قبرتو دحلو زي نبرا هايلي حجيها سيوم زلو كلو تزو قبرو زيا محبر زيا كمسقنا اين حل فينينا أب من قدي سلزلنا انبر مسقنا بأف زي كونس بصحوف كنقبر تسفال لنا حجزي ونقول عزي يوم تم آتو سيوم زبولو كل زقات اميو يقات منبر حقز انت ركبو حد دوكم قولني حيلي زقبر تا حيلي كقبر كنتا يدليو حقازي تا حقز كساب حجي أبزي زلنا يوم قزي لك أب عميتو أب عميتهم أبزي أبز حملو فلا ما كا اتو العطة بتتين دا مصر أنا مصر من محدار كنا من محدار كا زقزا وطهم أبزي عربايو هتقا سرقيا سلوزه هوني انتي قرب كتحجزونات خلول وانا انا قاعد مسحواتي ترى ده حموش تورحي زهوين ابزي حجاز بزينك بزيك جزاكراي ابن يوم مالتي زي قاعد قليل وزي فعلا ما سر زهونه زي هنا حجاز قالي هنا حجزون كا قالي تثبيت لنا سبات زياتهم شوعات صدرا محمد كو قلعي ودع سفان شو من تنعبتي ربس لزهابوغن أبو شو عطوا العهوي إلا هيجي بزيادة زوم ساعة سبات كدم هيجي تدبت ساحة تبتي حلو كينات ما أبي زول لنتين هيجي أبزي وإذا رفعت ما زي سلست ولا عاخ حيزة لعلم تحت نكتب زي فنس حدا ولا حيزة قدمت هم تركتم إحنا نفلتين كلها أنا غاول بدس لزوجنا ما هيجي بزيادة بزيادة زوم كل عتني يوم زلنا زوم حوات قبر تسنى يتبغز قبره أبعد يكون أبدا جيهن بهيجي زول له كينات انتي أنا كينات مبلي نزيم من خط عبيم من خط مهرم نكتب لهم أبتعد بقول على ساعات بتي عمال له لومي دي أنت سبعة دي خات حجز دي أنت سبقة دي خا التي أدري كان كنت حضرت تخيل إتاش وهات تخفي تقول على زغلو حمام قد قعم زغل جزء حجي مالك حنت خفل سريحنا حنت جزاء سريحناسي حجزاء يكون النعوم أنت حضرهم حد جزاء حد قول عايز حد رازا جزاء خلت قول عام حد رواد أمبر شو عت قول عايز كا إنت كان أنا بحجي خان جزء بيس لزغلو نحن لازم سبعة زياتهم كانوا مهرم على لنا جزا خسر حلو مان لو نقلب زخون سبقن قال أنا قرر قبري خاليم نحرا نقرن بين خاكت عمو كخبري خاليم إلا إيد كان ذات واهيلوغن وتسيت وعاوج خاون إذا سدرا بيت نولكات قبرون قرأي محلون انتو خونا هزبي بز قبرو رقف هيوت من نوابرون إذا سدرا بيت كم معيش كي للم إذا دماء من النتن مقلت سيشون نتن هزبنا يوم كل قزن تزايد تتحقاق سكاكات نبر مبسوكا بولك زنبر يلن
حجز كه كله جامنا سر زخونه زخونه سب كه حجز غيره زخونه إجاموك بركته الله يبل خير أنا نحنا دك سبات سبوك نسرح نأجج زابير كار كل سمر فتارينا حاديو كل تفتاري يلن أب عالم سب من تايتكم بسلام سروحو صبو قبر نمان نمان نميبل زمس أنا زيما زي ولد الوان انتا يمنع قرم يوم زمرحو ناملاقهم يمسكنو أما زي خمجك أين كم سوين بسيقان بنفسين أحوات مقانا فليتا نزي زكال أساس نور كفرياتي أفريس نزي بعال زي قريبس نابز مدرق زي بسحاني أملاق مسقانا يبسحيو جابيري مسكن ونحن حقستينا خب قدم رتروان أبوثاتنا حقستيهم عجنا أبوثاتنا عجنا قدفنا حدا سب كلتا سب يكونن هقر حقز هزبار ثلاثة يدخونا بعقزوا محوات جميلكم هذا لهم كا تعنا يهبكم تعنا ذقوكم طبق يريكم تيتوا بلوز لهم كا تسب لم يدوخا كله طبق قبر إن شاء الله نحن نمنو لكم كانتا طبق زي حسبكم طبق ذقوكم تريو صبوغ بذقكم كسمعوا زيد لتنايو خير يحبكم واتيت قبرو لكم كاصالي كلنا لمدنايو خا اتيت قبرو لكم قال حزبي قال حوات كلهم دو صبوغ سرال حيو يغني لنا تعنا يحبكم لكم ودحنكم